السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ جیڑھا ساݙا اڄ دا ولاگ ہے، اساں تہاکوں ݙسینے ہیں کپڑے دا کاروبار کیویں ہوندے، ایندے وچ کیا منافع ہے، ایندے وچ کیا سسٹم ہے، کتنی پرسنٹیج ہے، ہاں بھئی ہر ماہ دے کتنے مہینے، یعنی بھئی کتنا بھئی ایندے وچ انویسٹمنٹ کرو تے کتنا منافع تھیندے۔ آؤ افتخار بھائی تہاکوں ݙسیسی اڄ۔ آؤ بھائی افتخار۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے آپ کے؟ سب خیر خیریت سے ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ بھائی جان ݙیکھو نا، ہک تے علاقے علاقے دی روٹین ہے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے نا؟ صحیح ہے۔ مثلاً ہم جلے ارائیں سے بات کر رہے ہیں، جلہ ارائیں سے، ٹھیک ہے نا؟ جلہ ارائیں، ضلع لودھراں۔ ضلع لودھراں۔ جی ہاں جی۔ اور شہر شہر کی روٹین ہوتی ہے۔ ہمارے پاس جو ہے اس وقت درمیانی قسم چل رہی ہے، نہ بالکل اچھا ہے کاروبار، نہ بالکل ماڑا ہے، لیکن الحمدللہ بہترین روزی بن جاتی ہے۔ اچھا، میرے کوں تساں اے ݙساؤ افتخار بھائی، اگر مثال دے طور تے آپاں ہݨ کپڑے دے کم دے وچ آپاں 10 لکھ روپیہ انویسٹ کروں، ہاں جی۔ 10 لکھ روپیہ مال پاؤ، آپاں کوں مہینے دے تقریباً کتنا آپاں کوں منافع آ سڳدے؟ ݙیکھو نا، اڄ کل لوگاں دے حالات ہی ٹف ویندے پئے۔ جی ہاں۔ ٹھیک ہے، اگر تساں 10 لکھ روپیہ پیندے وے، اگر سال بعد ݙیندے وے تے تقریباً تقریباً اوندے وچ تہاکوں گھٹ وی ہووے نا، گھٹ 2 لکھ روپیہ ہے۔ یعنی سال دا؟ ہاں، سال دا۔ 10 لکھ دے پچھوں 2 لکھ روپیہ۔ 2 لکھ روپیہ۔ صحیح ہے۔ یعنی کہ منتھلی کتنی تھی ڳئی؟ جی؟ منتھلی کتنی تھی ڳئی؟ 12 مہینے۔ مہینے دا؟ نہ، نہ، مہینے دا منافع کتنا تھی ڳیا؟ اچھا جی، میں ہیں ٹائم آ ڳیا گھر، شاپ بند کر آیا۔ ذری موسم ذری کافی اڄ موسم وی آئی پی بݨیا کھڑے، کافی سردی ہے، یعنی کہ بارش والا موسم بݨیا کھڑے۔ میں ہیں ٹائم اپݨے کھیت چ آیا وداں۔ اے اتھوں گھاہ وغیرہ کپیندے ودن۔ اے ݙیکھو وی آئی پی ماحول ہے۔ جئیں جئیں بھائی کوں ساݙا ماحول اچھا لڳے، میرے کوں کمنٹس لازم ݙسیسو۔ اے بھائی ودے سیا پچھے، اے گھاہ کپیندے ودن جانوراں کیتے۔ ݙیکھو، وݙا وی آئی پی ماحول ہے۔ اے ݙوجھا بھائی ہے، ہک مشین نال گھاہ کپیندا کھڑا، تہاکوں او ݙوجھا ماحول ݙکھینے ہیں۔ جئیں جئیں بھائی کوں ساݙا ماحول پسند آوے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ او چلدے ہیں، تہاکوں ݙکھینے ہیں، ہک بھائی مشین نال گھاہ کپیندا ودے، او تہاکوں گھاہ کپیندا ݙکھینے ہیں۔ ماحول ہے، جئیں جئیں بھائی کوں اے سارا کرݨ لڳا پئے، یعنی کہ ایکوں پیاز، یعنی کہ جیکوں پیاز آہدے گھنو تساں، پیاز آہدے۔ اے ماحول ݙیکھو، ماشاءاللہ بہت اچھا ماحول ہے، کافی وی آئی پی ماحول۔ اے بھائی ݙیکھو، اے بھائی گھاہ کپیندا پئے مشین نال۔ ݙیکھو، اڳے انسان تنگ تھیندا ہئی کافی گھاہ کپݨ واسطے، ہݨ کوئی تنگی کائنی۔ سکون نال، سکون ماحول نال گھاہ کپی ویندے۔ اے جی ݙیکھو، اے بھائی گھاہ کپیندا پئے۔ شاید تہاکوں شور کنوں میری آواز صاف سݨائی نہ ݙیوے۔ ݙیکھو، وی آئی پی گھاہ کپیندا پئے۔ چست۔ جئیں جئیں بھائی ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹ کریسو تے نال ہی شیئر کریسو۔ اڳے انسان ہتھ نال گھاہ کپیندے ہن، ہݨ وی کپیندے تاں ہن، لیکن ہݨ مشیناں آ ڳئن۔ مشین نال کافی تیزی نال بندہ اپݨا کم مکا گھندے۔ ہݨ مشین ݙے گھنو، مشین نال کافی جلدی گھاہ کپیندے۔ جتھے تقریباً گھاہ کپݨ وچ ادھا گھنٹہ، گھنٹہ لڳ ویندا، ہݨ اتھے لڳدن صرف 5 منٹ، 10 منٹ۔ 10 منٹ گھاہ کلیئر تھی ویندے جانوراں کیتے۔ ماشاءاللہ سارا وی آئی پی ماحول ݙیکھو، سبزہ ہی سبزہ ہے۔ اے جی ساݙا الیکٹریشن ہے، ساݙا الیکٹریشن ہی وے۔ ݙیکھو، الیکٹریشن دا کم وی کریندے، اپݨے گھر دا کم کاج مکیندا پئے ٹائم نال جوان، سردی دے وچ۔ ماشاءاللہ، جانوراں دا کم شم۔ ٹائم نہ مکیندا پئے، سانگ وی سݨدا ودے، انجوائمنٹ کریندا ودے سردی، ماشاءاللہ۔ جیویں کہ تہاکوں اساں ہوں ٹائم اساں ݙسیندے پئے سے بھئی کپڑیاں دے کم، کپڑیاں دے کاروبار دے وچ 10 لکھ انویسٹ کرو، بھئی کتنی منافع ہے۔ اوں بھئی افتخار تہاکوں ہوں ٹائم اچھی طرح ݙسا نہیں سڳا، ذرا کوئی کسٹمر وغیرہ آ ڳئے ہن۔ 10 لکھ تقریباً انویسٹمنٹ کرو، اوندے وچ مہینے دا تقریباً منافع 30، 35 ہزار دا مسٹ ہے۔ 30 ہزار روپیہ آرام نال بندہ کڈھ سڳدے سکون نال۔ میکوں بھائی نے بعد ݙسائے۔ لیکن جیں جیں بھائی اے کم کرݨا ہووے، او کر سڳدے، لیکن اے کم ٹھیک ہے۔ جیں جیں بھائی کول اضافی پیسہ ہوندے کاروبار کرݨ واسطے، کپڑے دا کم ہی ٹھیک ہے، لیکن جنرل سٹور دا کم ہی ٹھیک ہے، ماشاءاللہ۔ ہر قسم دا کم، کوئی بھی کاروبار ہووے، کاروبار ہے، منافع وغیرہ لازمی ہوندے۔ جیڑھے جیڑھے بھائی کوئی ایہا شوق ہووے کوئی کاروبار دا، جنرل سٹور دا یا کپڑے دا کم دا، او کمنٹس لازمی ݙسیسن، جیں جیں بھائی کوئی شوق ہووے۔ اے ݙیکھو جی، اے گھاہ وغیرہ چیندے ودن بھائی ہوراں۔ چلدے ہیں، انہاں کوں ݙکھینے تہاکوں۔ اڄ کافی ٹھنڈی ٹھنڈی ہوا ہے، موسم کافی وی آئی پی بݨایا ہے۔ اے ݙیکھو جی، ہݨ ہک مشین نال جوان گھاہ کپ کے ہݨ ہی ٹائم ہݨ چیندے پئن، ݙو بھائی ہن، رئیس تے انیس۔ اے چیندے پئن۔ اے ݙیکھ گھنو جی، جیڑھا ہے رئیس ہے، اپرلی سائیڈ تے ݙسیا، او بھائی الیکٹریشن وی ہے۔ جیں جیں بھائی الیکٹریشن دا کم کراوݨا ہووے، ساݙے نال رابطہ کریسن۔ تے اے اورلا بھائی جیڑھا ہے انیس بھائی، اے ویلڈنگ وغیرہ دا کم کریندا ہے، ویلڈنگ وغیرہ دا۔ جیں جیں بھائی ویلڈنگ دا کم کراوݨا ہووے، ویلڈنگ والا کم وی ساݙے کول دستیاب ہوندا ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اے ݙیکھو جی، اے جی گھاہ پا گھدے نے جوان، اے ہݨ ٻدھیندے پئن۔ جی۔ کون، تساں کون ہے؟ جی۔ اے جی بھائی گھاہ کلھا چیسی، تہاکوں ݙکھینے ہیں۔ چل رئیس بھائی چاؤ۔ اے سارے ڄٹاں دا کم ہے۔ ݙیکھو کلھا گھاہ چا کے وینے اساں سکون نال۔ کلھا ݙیکھو بھائی، بھائی چا کے گھاہ، اے ہݨ ویندے پئے۔ ݙیکھو جی، ماشاءاللہ۔ اکثر شہری ہوندے ہن، شہری اے کم نہیں کر سڳدے۔ ساݙے دیہات دے لوک ہن جیڑھے، دیہات دے لوک اے کم سکون نال، آسانی نال کر ویندن، آسانی دے نال۔ اے جی بھائی ہوں ٹائم گھاہ چیندا پیا ہئی، ہݨ ایں کم تے لڳ ڳئے۔ ݙیکھو محنت مزدوری۔ ہاں۔ جیں جیں بھائی کوں انہاں کماں دا شوق ہووے، ساکوں کمنٹس لازمی ݙسیسن۔ اے جی لیلے کوں ݙیکھو، سپرے والے ٹینکی دے نال ٻدھا ہے۔ اے جی اجوا کھیݙدی ودی ہے ایں ٹائم۔ اجوا کھیݙدی ودی ہے؟ اچھا، شے گھنی آویں۔ ہک منٹ، ہک منٹ، ٹوپی اتے کرو جابو۔ اے ݙیکھو۔ اجوا، اݙے ݙیکھو، اݙے ݙیکھو۔ کیا چاہی ودی ہیں؟ اے چاہی ودی ہیں؟ اچھا، اے اجوا بیبی کھیݙدی ودی ہے، اجوا۔ ہیلو کر جا، ہیلو۔ تک ہیلو۔ ہیلو کرو جا۔ تک ہیلو۔ اے جی گھاہ کپیندا پئے۔ ہک وار چاڑھ ݙینا۔ لڳا رہے، لڳا رہے۔ او جی گھاہ ٹکیندا پئے ہیں ٹائم جانوراں کیتے، جانور ہیں ٹائم تانگھ تے کھڑن سے۔ ݙیکھو، ہک ٻئے کوں ݙیہدے پن، اے تانگھ تے کھڑن سے جانور۔ بھئی، کیڑھا ٹائم ہوسی، گھاہ آسی تے کھاسوں۔ سردی دے وچ کافی۔ اچھا جی، ساکوں تساں کمنٹس تے لازمی ݙسیسو کہ ہݨ کیڑھا کاروبار بندہ کرے جیندے منافع اچھا ہووے۔ کپڑیاں دا کاروبار کرے یا بندہ جانور رکھے یا بندہ جنرل سٹور دا کاروبار کرے۔ ساکوں کمنٹس تے لازمی ݙسیسو۔ جیں جیں بھائی کوں انہاں کاروبار دا شوق ہووے، ساکوں لازمی ݙسیسو، ہاں بھئی کیڑھا کاروبار زیادہ اچھا لڳے۔ اچھا جی، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔